أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكأي من آية في السماوات والأرض او دیر شے داغی نخنا فی السماوات پا اسمانونو کے والارض او پزمک کے یمرون علیہا دوی تیریگی پا حقی باندے او وینی حقی لرا وهم عنها معرضون او دوی د حقی ندی اعراض کونکی مخ اڑونکی وما يؤمن اکثرهم بالله او ایمان نروڑی دیر د دوینا اکثر د دوینا پا اللہ باندے الا وهم مشرکون مگر دی دوی شرک کون کی افا امنو آیا بے خوف دی دوی آیا پا امن دی دوی ان تأتیہم غاشیت من عذاب اللہ دے خبرنا چراشی دویتا غاشیت یورا گیرون کے عذاب احاطہ ان کے عذاب من عذاب اللہ دا عذاب دا اللہ نا او تأتیہم الساعت بغتتا او یا راشد دویتا قیامت ناسا پا وهم لا يشعرون پدا سے حال کی چی دوی تبی احساس نکیگی خبر بورت نوی قلت ورت اوائے اے حضور صلی اللہ علیہ وسلم هذه دا سبیلی لار زمادا دا قرآن پاک دا صراط مستقیم لار زمادا ادعو الاللہ بلنکم اللہ طرفتا زد دعوت ورکم اللہ طرفتا دا اللہ دین طرفتا علی بصیرت پوہ سرا دلیل سرا انا ز ومن اتبعنی او هاغ سوک چی تابداری کڑی دا زما وسبحان اللہ او پاکی دا اللہ لرا وما انا من المشرکین او نیم زد مشرکاننا دا شرک کونکنا وما ارسلنا من قبلکا او مندی لگلی مخکستان اے مبارک پیغمبر صلی اللہ علیہ وسلم الا رجالا مگر سڑو لرا نوحی الیہم چی منگ بوحی کول حغیتا من اہل القرى او دوی بو دا اہل داغی لویو لویو کلونا افلم یسیرو فی الارض آیا دوی ندی گرزی دلی پدیز مکہ کی فینظرو پس چی اوینی دوی کیف کان عاقبت الذین من قبلهم چی سرنگی و انجام دہاغ خلقو چی دوی نمخی و ولدار الآخرت او خام خاکور دا اخرت خیر للذین اتقو دیر غرد دہاغ کسانو دپارا چی حقی تقوی اختیاروی حقی زان بچ کوی د کفر او شرکنا افلا تعقلون آیاتا سد عقل نکار ناخلی حتی اذا استیأس الرسلو آن تردی چنا امید شول پیغمبران رسولان وظنوا او گمان وکو دغی قوم دی قومنو انہم قد کذبو چی بیشکا دوی تا دروغ ویلے شویو دا دروغ وعدے دوی سرکڑلے شوی جاءہم نصرنا نرا بغلو دغی پیغمبرانو تا امداد زمن فنجی من نشاء پس نجات بورکڑلے شو ہاگی چاہتا چی منگ بگوختل
ولا يرد بأسنا او نو واپس کولی کیږي عذاب زمونږه عن القوم المجرمین داغ قوم مجرماننا لقد كان في قصصهم یقینا شتد په قصو د پیغمبرانو کې په واقعاتو د پیغمبرانو کې عبرت لوی عبرت لوی نصیحت لأولی الالباب د پار د عقل د خاوندانو ما کان حدیثا ندے دا قرآن پاک حدیثا یو کلام یفترا چی نزان نجوڑ کرلے شویوی ولكن تصدیق الذی لیکن دے دا قرآن پاک تصدیق کون کے الذی دہاغ بین یدیہ چی مخی دا دین راغلی دی وتفصیل کل شیء او دے دا قرآن پاک وضاحت دا ہر یو ضروری سیز وہدا ورحمتا او دے دا قرآن پاک ہدایت او رحمت لقوم یؤمنون دبار دا قوم هاغی چه هغی ایمان راوڑی